بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے یار، یقین کرو اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے۔ کل میں بھل ڳیا، ٻہوں سارے دوست نشاندہی کیتی پن۔ اے تہاݙی توجہ دا مظہر ہے کہ تساں میری ڳالھ کوں کتنی غور نال سݨدو۔ تصحیح کرݨ دا شکریہ۔ اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے، 9 ہے ذی قعد شریف دی تاریخ، تے 7 ہے مئی دی تاریخ، تے 24 وی اڄ وساخ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ میں جیڑھی ویڈیو بݨیندا پیاں، اے خاصی اہم ہے، ایکوں غور تے توجہ دے نال سݨاہے۔ پاکستان اور ہندوستان دے درمیان ایں ویلے جنگ دا ماحول ہے، اور اے جنگ میزائلیں نال، ہتھیاریں نال صرف نہیں لڑی ویندی پئی، اے نفسیات نال ہی لڑی ویندی پئی ہے، اے انٹرنیٹ دی دنیا دے وچ ہی لڑی ویندی پئی ہے۔ کجھ ڳالھیں کریساں تہاݙے فائدے دیاں ہوسن، انہاں کوں غور نال سݨسو۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ ہݨ تک تھیا کیا ہے، ایندے اتے وی تھوڑی جہی ڳالھ کریسوں۔ پہلی ڳالھ جیڑھی میں کرݨ چاہندا او اے ہے کہ اے جنگ انٹرنیٹ دے فیلڈ وچ لڑی ویندی پئی ہے۔ کرݨا کیا ہے تساں؟ آرٹیفیشل انٹیلیجنس دا دور ہے، مصنوعی ذہانت دا۔ میں جناب کوں ݙسیندا ڄلاں کہ تہاݙی کہیں قسم دی قابل اعتراض فوٹو ہی بݨ سڳدی ہے، تہاݙی کہیں قسم دی قابل اعتراض ویڈیو ہی بݨ سڳدی ہے۔ ٹیکنالوجی ہݨ اتھ پہنچ ڳئی ہے۔ سمجھ ڳئے ہو نا ڳالھ کوں؟ ایں ڳالھ کوں ذہن وچ رکھدے ہوئے کہیں ویڈیو دے اتے، کہیں فوٹو دے اتے ٹرسٹ نہیں کرݨا۔ او پراݨی تھی سڳدی ہے، او آرٹیفیشل انٹیلیجنس دے ذریعے بݨی ہوئی تھی سڳدی ہے، او کہیں ٻئے ملک دی بݨی ہوئی وی تھی سڳدی ہے۔ تساں اپݨے ملک دے اداریاں کنوں جیڑھی ڳالھ تھیندی پئی ہووے، ہوندے اتے ٹرسٹ کرݨے، ہوں کوں سݨنے اور ہوں کوں سمجھݨے۔ باقی پراپیگنڈا بہت زیادہ تھیندا پئے، ایندے اتے کن نہیں ݙیوݨے۔ ہک تسلی رکھ کے سمو ٹرو کہ تہاݙے جیڑھے سیکیورٹی دے ذمہ دار ادارے ہن، انہیں دے اتے کریسو ٹرسٹ، انہیں دے اتے کریسو اعتماد، انہیں دی صلاحیت دے اتے ہوسی بھروسہ تہاکوں۔ اوہی کامیابی نال لڑ سڳسن، بہادری نال لڑ سڳسن۔ انہیں دے اڳوں کھڑ ونڄو، انہیں دے کندھے نال کندھا ملا کے کھڑ تھیوو، ولا او ساکوں تحفظ ہی ݙے سڳسن۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ انٹرنیٹ دے اتے، سوشل میڈیا دے اپݨے کہیں اکاؤنٹ دے اتے، پہلے ہی ݙسیا سے تہاکوں، اپݨی فوج دی نقل و حمل، آوݨ ونڄݨ، کہیں قسم دی کوئی ویڈیو ریکارڈ کر کے او خاص کر انہیں جاڑیں جیڑھی ہے او پیش نہیں کرݨی۔ ایندے نال تساں دشمن کوں ہیلپ آؤٹ کریسو۔ میں ایں ویلے 95 کلومیٹر سرحد کنے دور سانگھڑ شہر دے وچ کھڑا تھیا۔ ہیں کنے پرو کوئی شہر کائنی، اڳوں انڈیا ہے بس۔ لیکن موومنٹ رات میں آرمی دی جیڑھی ݙٹھی ہے، میں چاہاں تاں میں ویڈیو بݨا کے تہاکوں ݙکھا سڳدا ہاں۔ اتھوں میزائل ہی ٹپن، ٹروپس ہی ٹپن، سارا کجھ آئے ڳئے، لیکن او کتھاں ویندے پئے ہن، چوکھے ہن، کت تے ہن، اے ݙکھاوݨ ݙسݨ ضروری کائنی۔ موومنٹ ہے، لیکن اونکوں تساں اپݨے ملک دی، اپݨے گھر دی ڳالھ سمجھیندے ہو، اونکوں راز رکھݨا ہے، ڳالھا نہیں تھیوݨا۔ ٻی ڳالھ اے ہے کہ واٹس ایپ استعمال کریندو، فیس بک میسنجر استعمال کریندو یا انٹرنیٹ اتے کوئی بھی ویب سائٹ استعمال کریندو، کوئی تہاکوں کہیں قسم دی لنک بھیڄیندے، اونکوں کھولݨا نہیں، نہ تے تساں نقصان چا کھڑسو۔ میں جیویں تہاکوں ݙسے، انٹرنیٹ دی دنیا اچ لڑی ویندی پئی ہے جنگ، اپݨا ہوش نال، عقل نال کم کرݨا ہے۔ پوسٹ کوئی ایویں نہیں کرݨی، کݙاہوں کوئی ڳالھ سݨی آیا، آ کے پوسٹ لا ݙیوݨی ہے، او صحیح ہے یا غلط ہے، ایندے ذمہ دار تساں ہوسو۔ ایں ویلے جیویں ملک دے سرحدیں دے اتے تہاݙی فوج چوکس ٻیٹھی ہے، ادارے چوکس ٻیٹھن، ایویں ملکی صورتحال دے وچ تہاݙے ساݙے ہر قول و فعل کوں جیڑھا ہے نا، او ݙیہدے ہی ٻیٹھن، آبزرو وی کریندے ٻیٹھن۔ او نہ ہووے کہیں مشکل وچ پھس ونڄو، کوئی کوڑی خبر ݙے کریں، کوئی کوڑی ڳالھ کر کریں، لہذا انہیں چیزیں کنے اوائڈ کریسو۔ ہݨ اندوں ایں پاسے کہ جیڑھا ہے کیا ہا، پہلگام ہے ہک انڈیا دا علاقہ مقبوضہ کشمیر دے وچ۔ اتھاں 22 اپریل کوں، 22 اپریل کوں 26 ہلاکتاں تھیاں ہن۔ کوئی دہشت گرد ہن ترائے چار انڈیا دے بقول کہ انہیں آ کریں او شہادتاں کیتن۔ او حسب عادت سدھا سدھا الزام پاکستان دے اتے کہ اے پاکستانی ہن۔ 10 منٹ دے بعد ایف I R کٹیج ڳئی ہے۔ انہیں بندیں دے اتے پرچہ مقدمہ تھی ڳئے 10 منٹ دے بعد۔ لیکن 14 ݙینہہ گزرݨ دے بعد اڄ وی، اڄ 15واں ݙینہہ ہے بلکہ، انہیں بندیں دا پتہ نہیں لڳا، او واردات کر کریں ڳئے کیݙے ون، او مر ڳئن، او جیندے ون، او کوئی ایسی اڑن تشتری تے آئن یا ڳئن۔ انڈین انٹیلیجنس اداریاں کوں پتہ نہیں لڳ سڳا کہ کون ہن۔ ولا او روایت ایویں کہ جیڑھا نقصان تھیوے چڑھ ونڄو پاکستان دے اتے۔ اچھا، پاکستان ایندے وچ خاصے تحمل دا مظاہرہ کیتا ہے، سوچ وچار نال ہر قدم اٹھائے نے۔ اور پاکستان سمجھداری والی جیڑھی ڳالھ کیتی ہے، اوں آکھے جیڑھا حملہ تھئے تہاݙے اتے، ایندی کرو چھان بین۔ کہیں غیر جانبدار ملک کنے، کہیں غیر جانبدار ادارے کنے اساں بھرپور ساتھ ݙیوݨ کوں تیار ہوں۔ اے ایویں ہا کہ جیویں تہاݙے اتے کوئی چوری دا الزام لا ݙیوے، تساں اوکوں آکھو، ابا، توں کٹھ کٹھیپا کروا، کچاری کروا، توں میں کنے ہتھ پت گھن، میں ݙیوݨ کوں تیار ہاں۔ جے تہاݙے اتے کوئی بندہ لیندے الزام، تساں اوندے وچوں ڳچی کڈھوا ویندو، ونڄ سئیں، میں کوئی نمی ایہو کریندا، تے ولا ایندا مطلب ہے تہاݙی دال اچ کوئی کالا ہے، تہاݙے اچ کوئی رولا ہے جیڑھا تساں ساتھ نہیں پئے ݙیندے۔ اوندا نتیجہ اے تھئے سفارتی سطح دے اتے ہر ملک نے پاکستان دی تعریف کیتی ہے کہ بھئی پاکستان اے ذمہ دار ملک ہووݨ دا ثبوت ݙتے۔ انہیں آپ دعوت ݙتی ہے انڈیا کوں کہ تحقیقات کروا، تعاون کرݨ کوں تیار ہوں۔ ایندا مطلب ہے پاکستان اچ کھوٹ کائنی۔ یورپی ممالک ہوون، امریکہ ہووے یا چائنا ہووے یا کوئی وی دنیا دے ملک ہن، ایں ویلے تک سفارتی سطح دے اتے پاکستان کوں ہر پاسوں حمایت ملی ہے۔ اوندی وجہ صرف واحد ہے کہ سوچ کے ٹرݨ نال اے چیزاں تہاکوں حاصل تھین۔ تساں ہݨ اتلا ہتھ بݨ ڳیو، تلواں ہتھ نوے، کیونکہ تساں سمجھداری دا مظاہرہ کیتے۔ اچھا، ہندوستان نے 14 ݙینہہ دے بعد حملہ کیتے اساݙے پاکستان دے وچ چھی مختلف جاہیں دے اتے۔ اینکوں انہیں آپریشن سندور دا ناں ݙتے۔ سندور اے رنگ لیندن رتا متھے دے اتے، شادی شدہ عورت دی نشانی ہوندی ہے۔ جیڑھے ویلے او سندور ہٹا ݙیو، اوندا مطلب اے ہوندے کہ اے عورت ہݨ شوہر دے بغیر ہے، بیوہ ہے، رنڈوا ہے یا جیڑھا کجھ آکھ گھنو۔ اے آپریشن سندور دے وچ میں تہاکوں ݙسیندا پیاں کہ چھی مختلف جاہیں دے اتے رات 1:30 وڄے حملہ کیتا ڳئے۔ ایندے وچ ہک حملہ مسجد احمد پور شرقیہ دے وچ، مسجد سبحان اللہ، بہاول پور، احمد پور شرقیہ دے وچ اوندے اتے حملہ کیتا ڳئے۔ ایندے وچ مولانا مسعود اظہر جماعت الدعوہ دے جیڑھے ہن، انہیں دے اپݨے بیان دے مطابق میݙے گھر دے، فیملی دے 10 افراد جیڑھے ہن، او شہید تھی ڳئے ہن۔ ݙوجھا حملہ مظفر آباد آزاد کشمیر وچ مسجد بلال دے اتے کیتا ڳئے۔ تریجھا حملہ کوٹلی آزاد کشمیر دے وچ مسجد عباس دے اتے کیتا ڳئے۔ مرید کے دے وچ مسجد ام القریٰ، ایندے اتے حملہ کیتا ڳئے۔ چھیواں مقام ہے شکر گڑھ، جیندے وچ حملہ کیتا ڳئے، لیکن کہیں جانی نقصان دی اتھاں اطلاع کائنی۔ ساݙے پاک فوج دے ادارے I S P R دے ترجمان دے مطابق ایں ویلے تک انہیں سارے حملیں دے وچ 26 شہادتاں تھین ساݙیاں اور 46 بندے زخمی تھین۔ ہݨ تساں آکھسو پاکستان ولا کیا کیتے؟ پاکستان نے فوری کارروائی کریندے ہوئے ترائے رافیل طیارے انڈیا دے جیڑھے ہن، انہیں کوں مار گرائے۔ ݙو ڈرون جیڑھے ہن، جنگی ڈرون جنہیں کوں سمجھا ویندے، اوہی مار سٹے نے۔ ہک بریگیڈ ہیڈ کوارٹر ہا انڈیا دا، اوندے اتے وی حملہ تھئے، ویڈیوز آیاں پن، چیخ و پکار ہے فوجیں دی، جانی نقصان کتنا تھئے، حالی تک جیڑھا اے سامݨے نہیں پیا آندا۔ ولا کشمیر دے، مقبوضہ کشمیر دے علاقے دے وچ وی گولہ باری جھڑپاں چلدیاں پن۔ ایں ویلے سرحد دے اتے ہݨ وی فائرنگ اور گولہ باری چلدی پئی ہے۔ میں جیڑھے شہر دے وچ رہندا پیاں، اتھاں رات، ساری رات بلیک آؤٹ رہ ڳئے۔ بلیک آؤٹ کنے مراد ہے بجلی پورے شہر دی بند ہئی، تاکہ کوئی روشنی دا فائدہ اٹھیندے ہوئے ایں شہر کوں ٹارگٹ نہ کیتا ونڄے۔ تہاکوں ملک دے مختلف شہریں دے وچ اے صورتحال ݙیکھݨ کوں ملدی رہسی۔ کہیں جاہ دے اتے تہاݙا انٹرنیٹ بند کرݨا پوسی ضرورت دے تحت، کہیں جاہ دے اتے بلیک آؤٹ کرݨا پوسی، لائٹ نہ ہووے، روشنی نہ ہووے۔ تساں کوئی وݙا بزرگ ٻیٹھا ہووے گھر دے وچ نا، اوں کنے پچھا ہے، 65 یا 71 دی جنگ دے وچ بھا نہ ٻالݨ ݙیندے ہن، ݙیوا گھریں دے وچ نہ ٻالݨ ݙیندے ہن۔ اوندے نال اے تھیندا کہ آبادی ہے اتھاں، پرلیاں کوں پتہ لڳدا ہا اور اتھاں بم مار ݙیندے ہن۔ اے صورتحال ہݨ تہاکوں جیڑھی اے فیس کرݨی پوسی۔ اوندے نتیجے دے وچ ولا اوہا پاکستان دی میں تعریف کریساں، پاکستان دی ایں معاملے دے اتے کہ سوچ سمجھ کے جیڑھا کم کریندے پن، انشاءاللہ کامیاب رہسن۔ او جلدی دا کم جیڑھا ہوندے، او خرابی دا ہوندے، اوندے نقصان زیادہ تھیندے، فائدہ گھٹ تھیندے۔ پاکستان دی سلامتی کونسل دا اجلاس تھئے، جیڑھا مکمل تھی ڳئے۔ وزیر اعظم پاکستان 3 وڄے قوم دے نال خطاب وی کریسن تے اوں سلامتی کونسل دے اجلاس دے وچ کیا فیصلے کیتے ڳئن، اوں کنوں ہی قوم کوں آگاہ کریسن۔ اللہ کریسی کوئی چنڳی ڳݨی ہوسن۔ تساں حوصلہ رکھو، اعتماد رکھو اپݨے اداریاں دے اتے۔ انشاءاللہ جیڑھا کجھ بھارت جارحیت کیتی ہے، اوندا جواب بھرپور ݙتا ویسی۔ I S P R نے اے بیان ݙتے کہ اے انڈیا دی کارروائی ہے، اساں ایندے جواب دا حق محفوظ رکھیندوں۔ کتھاں کرݨے حملہ اساں تعین کریسوں، کݙاں کرݨے حملہ اے اساں آپ تعین کریسوں، کتنا حملہ کرݨے اے ساݙی صوابدید دے اتے ہے۔ انشاءاللہ، انشاءاللہ دشمن کوں اینجھا زخم ݙیسوں کہ دشمن زخم چٹیندا ہویا مر ویسی۔ باقی میڈیا دے اتے، سوشل میڈیا دے اتے ٻہوں سارے دوست طرح طرح دے سوالات، طرح طرح دے لطیفے، طرح طرح دے شگوفے۔ میں اے ݙسیندا ڄلاں کہ جنگ کوں کݙاہیں وی مذاق دی صورت نہ گھدا کرو۔ اے صرف نقصان ݙیندی ہے، فائدہ کہیں کوں کائنی ݙیندی۔ خون ایݙو وہے یا خون اوݙو وہے، ٹھیک ڳالھ کائنی۔ اثاثے، سرمایہ، مالی نقصان، اے وی کہیں دے فائدے اچ کائنی۔ ہݨ اطلاع آندی پئی ہے کہ نیلم جہلم ہک ساݙا پاور پلانٹ ہے، ڈیم بݨدا پئے، او زیر تعمیر ڈیم ہے، اوندے اتے وی انڈیا نے بمباری کر کر اونکوں وی ڈیمیج کیتے۔ ہݨ اساݙے ادارے، اساݙے لوک، اساݙے حکمران، اساݙے سیاسی نمائندے، او ڄاݨن، پاکستان دی بقا ڄاݨے، پاکستان دی سلامتی ڄاݨے۔ میکوں اپݨی پاکستان دی فوج دے اتے بلا شبہ فخر ہے۔ میں بالکل 100% مطمئن ہاں کہ میرے ملک دے سیکیورٹی ادارے دشمن کوں سنبھالݨ دی بھرپور صلاحیت رکھدن۔ انشاءاللہ پاکستان تا قیامت سلامت رہسی۔ پاک فوج زندہ باد، پاکستان پائندہ باد۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔